الله تون رحم ڪر منهنجا مولا جلدي ساهه ڪڍ دوست جو. سڻائي ڪري بس پيارو سڻائي دوست ڪري الله سڻائي سهي الله سڻائي ڪري سائين هلدي سان هلائي ها سائين هلدي اهو جيڪي بيماري جو جيڪو دم آ نه سائين. جلدي ساهه سائين هي عذر جي دعا آهي جي جي. وري رش ٿي ويندي اهو دعا عذر جي گهرو. معنيٰ ايڊوانس ها ايڊوانس. الله ان کي سائين پوء اهو ڪائين وڳي مرڻ جو چيو آ ڊاڪٽرن. سائين ڊاڪٽرن چيو آ ته يارهين وڳي هي مري ويندو فڪس معنيٰ يارهين جو ٽائيم ڏنو آ ڊاڪٽر. يارهن ۾ باقي ٻه ٽي منٽ آهن. نه هي اڌ ڪلاڪ منو آهي پر معنيٰ ڊاڪٽرن چيو ته گهر کڻي وڃوس مٽ مائٽ اگر ڪو ملڻ چاهي ٿو ڳالهائڻ چاهي ٿو ته آخري ملاقات ڪرايوس. مٽن مائٽن کي ٻڌايو پر هي ڪنهن سان ٺاهو نه آهي سڀ ڏنو جواب چين هاڻي جيڪڏهن هي مري ٿو ته اسان کي ڪهڙو فرق ٿو پئي. پر سائين مسئلو اهو آ جو جيڪا هن کي بيماري آ نه سائين ان بيماريء مان ڪو چڙهيو ناهي اڄ تائين. سائين سائين جوان هنن جي جيڪي آهي پوري خاندان ۾ جوان مري ويا سڀ جوان اها ئي بيماري. اها بيماري انهي عمر. ڪو نه بچيو. نه سائين. ڪير به نه سائين هڪڙو ماڻهو نه بچيو رڳو عورتون بچيون. هاڻي ڊاڪٽرن ڇا چيو؟ سائين ڊاڪٽرن چيو يارهين وڳي تائين هي مري ويندو پوء اسان هاڻي سوچيوسين ته ظاهري ڳالهه آ ڪجهه مٽ مائٽ پري به رهن ٿا ڪجهه ويجهو به رهن ٿا پوء اسان هيڏي فون گهمائي ڇڏياسين ڪجهه قاضي احمد جا آهن دوست انهن کي به فون گهماياسين ڪجهه نوابشاهه جا آهن ڪجهه وري هيڏانهن معنيٰ راڻيپور کان ايندا. ڀلا هيڏي قبرستان ماڻهو موڪليا سائين اٿا؟ ماڻهو موڪليو آ قبر جڳهه نٿي ملي پئي ڇو؟ کوٽي کوٽي چريا ٿي پيا آهن ماڻهو جاٿي ڳوٺن ته ڪاٿي پاڙي آ ڪاٿي نانگ ٿا نڪرن. ڪانو ته کڻي ويٺو آ ماپ ته ڪري وٺوس ها. ماپ سائين هن جي ڪئي آ پر اصل ۾ جتي قبر کوٽري اٿن اتو نڪتا آهن جيت. اڇا. ها پوء وري ٻي جڳهه تي کوٽن اتو پاڻي نڪتو آ الائي ڇو هن کي معنيٰ زمين جاء نٿي ڏي الائي ڇا ڪيو اٿئي. اولاهين پاسي ڏانهن ڏسو. اولاهين پاسي ڏانهن ڏسون. اولاهين ڏانهن پنهنجو قبرستان ناهي نه اهو منع ٿا ڪن نٿا پورڻ ڏين سائين توکي. اهي وڙهيا انهي جي به کوٽيو هوسي دينو جي ڳالهه ڪرين دينو جي ڀرسان نه. نه چاچي گڊو جي ڀر. چاچي ۽ گڊو جي ڀرسان. چاچي گڊو. اوري نانگ نڪتا آهن سائين. سائين اتو نانگ نڪتا آهن قبر جاء نٿي ڏي سي. ڀلا مامي رب نواز وارن کي اطلاع ڪري ڇڏيو اٿو. هڪڙي وصيت سائين. وصيت ڪندين؟ ها. ٻڌاء. ڪهڙي ٻڌاء. جاٿي کاڌي پاڻي نڪري ٿو نه. ها پاڻي ٿو نڪري وي. مون کي ادي جي گهر ۾ پوريو. ڪاٿي ڪيو هن ادي جي گهر ۾ پوريو. هن جي گهر ۾ پوريائين. ها. سائين اسان پاڻ ڪرائي تي رهون ٿا مالڪ ڇڏيندا ڪونه. ڏسندا ته ٻئي ڏينهن گهر ۾ ته پورڻ سٺو نٿو لڳي. نه سائين اهو هاڻي ڇو اسان نه سائين پنهنجي خيال ۾ هر هيئن نه ڪنهن ڪيون. پوريا آهن سائين هر ڪنهن پوريا آهن. هيئن نه ڪيون هنن سان واشو وارن سان ڳالهايون هيڏي مساڻن ڏي. ايڏي ساڙيو سائين نه کي. سائين. نه مساڻن جي پويان جيڪو قبرستان آ. ها بلڪل. واشو وارن سان ڳالهايون ٿا دوست آهن اسان جا ديوان. اهڙي ڪو دعا گهرڻ ئي ڪونه ايندو سائين. مساڻن نه جاتي اهي جتي ساڙيندا آهن ها ها چتا کي ساڙيندا باهه آهن ڏيندا بلڪل ها ها. آهن انهن جي.